ራሄል ገና ጓል 8 ወርሕን ከላ ብዝተፈጠረ ናይ ወለዳ ዘይምርድዳ ገና ሓደ ዓመት ተይመላኣ ካብ ኣዲኣ ተፈለየት። ኣዶ ራሄል ገና ብኽልተ እግራ ምኻድ ንዘይጀመረት ጓላ ገዲፋ ናብ ስደት ዘምርሐት እንትትኮን 18 ዓመታ ምስ ገበረት ፍቓዳን ማሊኣ ንኽትወስዳ ብዙሕ ፃዕርን ተገበረት ክሳኽዐላ ግና ኣይከኣለን። እዛ ንጓላ ንወፃኢ ክትወስድ ትፅዕር ዘላ ኣደ ራሄል ጓላ ግና ብመንገዛ ኣቦኣ ካብ 8 ዓመታ ጀሚሩ ብተደጋጋሚ ይበፅሓ ዘሎ ግፍዒ ሓሲባቶ ይትፈልጥን። ምኽንያቱ ኣቦኣ ስለ ዝኾነ ብኽንክን ከዕብያ እምበር እዚ ሸይጣን ዘንዕቕ ተግባር ኣብ ልዕሊ ጓሉ ክፍፅም ኢላ ሓሲባቶ ኣይትፈልጥን። ኣዶ ራሄል ዋላ እኳ ኣብ ጎና ተዘይኮነት ብሓሳብን ብቕርሽን ዘድልያ ነገራት ተማልአላ እያ። እዛ ኣሸር ራሄል ግና ኣብ ልዕሊኣ ዝፍፀም ዘሎ ነገር ክትፀሮ ኣይከኣለትን። ራሄል ደቀ ኣቦኣ ክልተ ኣሕዋት ተሃለውዋ ዋላ እዚ ናይ ውሽጣ ግልፂ ጌራ ንዝኾነ ሰብ ተዛሪባ ኣይትፈልጥን። ኣብዚ ግዜ ንበይና ትጭነቕን ተሓዝንን እያ ዝነበረት። እዞም ቅድሚ ራሄል ተወለዱ ደቀ ኣቦኣ ሰለሞንን ዓወትን ምስ ራሄል ኣብ ሓደ ገዛ ብሓደ ተዘይዓበየ ዋላ ንራሄል ግና ይፈትውዋን ይከናኸንዋን ነበሩ። ንራሄል ኣቦኣ ኣብ ልዕሊኣ ዝፍፅሞ ሕማቕ ነገር ተሃለወ ዋላ ኣሕዋታ ግና ይሕንቅቕዋ ነበሩ። እዞም ንራሄል ኣሕዋታ ስለ ናይ ኣቦኦም ኣብ ሓፍቶም ዝገብሮ ሕማቕ ግብሪ ስለ ዘይፈልጡ በዚ ጉዳይ ምንም ክሕግዝዋ ኣይከኣሉን። ራሄል እዚ ናይ ኣቦኣ ግፍዒ ኣብ ልዕሊኣ እናተደጋገመ ብዝኸደ ቁፅሪ ጥንሲ ተፈጠረ። ድሕረዚ እዞም ኣሕዋታ ክመፁ ተለዉ ንኸይፈልጥዋ እቲ ጥንሲ ብገፊሕ ክዳን ትሽፍኖ ነበረት። እዞም ኣሕዋት ራሄል ካብ ኣቦኣ እዚ ነገር ይፍጠር እዩ ኢሎም ስለ ዘይሓሰቡ ምስ ኣስሒቖምን ተጫዊቶምን እዮም ዝኸዱ ነይሮም። ብኻሊእ ወገን ድማ ካብ ኣብራኹ ክፋል ዝኾነት ውላዱ በነዋሪ ተግባር ንሰማዓይ ብዝኸብድ መልክዑ ነዚ ከም ኣቦኣ ተቐርቦ ዘላ ናይ ኣቦነት ሓላፍነት ተሸኪሙ ኣብ ክንዲ ዘዕብያ ጓሉ ዘይኮነት ከም ሰበይቱ ገይሩ ኣብ ዘይበሰለ ኣእምሮኣ ብሓይልን ምፍርራሕን ድሌቱ ይገብር ነበረ። ምሽጥራት ኣማኽራ መሓዛ ኣቲቲ እዚ ነገር ግን ተይዛረበታ ካብ 8 ዓመታ ጀሚሩ 16 ዓመታ በፅሐ። ግና ሕዚ ራሄል ትኹነታት ኣመና ስለ ዝኸበዳ ንቲቲ ክተማኽራ ወሲና ተዛረበታ። ቲቲ እዚ ነገር ምስ ሰምዐት ኣመና ተደናገፀት፣ ልባ ብሓዘን ተሰበረ። ኣብ መወዳእታ ግና ኣብ ሓደ ውሳነ በፅሓ ንመዓልትታት ክጭነቃሉ ዝቐነያ ናይ ራሄል ጉዳይ ነሞኣ ኩሉ ተፈጠረ ነገር ክትነግራ ተስማዕሚዐን። ራሄል ነሞኣ ተዛረበታ። ግና ክተማኽረንያ ዝበለታ እሞኣ ሓወይ ኣይገብርን ሹምሓዊ ክተፅልም ይኺ ክትብል መለሰትላ። ራሄል ብናይ እሞኣ ጸርፊ ሓፊራ ርእሳ ኣድኒና ካብ ገዛ ወፀት። ነገራት ብኸምዚ ናቐፀሉ ኣቦ ራሄል ንራሄል ጓሉ ከም ሰበይቱ ብጎኑ እናደቀሰ ድሌቱ ምፍፃሙ ቀፀለ። ራሄል ከም ኣቦኣ ዘይኮነትስ ከም ሸይጣን ትሪኦ ነበረት። ኣሞኣ ንራሄል ናብቲ ገዛ ሓዋ ኸይዳ ንጓል ሓዋ ንኣኣ ዝተዛረበታ ንኻሊእ ሰብ ከይትዛረብ ኣፈራሪሓታ። ራሄል ከምዚ እናበለት 3 ሰሙናት ኣሕለፈት። ዝጥንሲ እናዓበየ ብዝመፀ ቁፅሪ ራሄል ኣመና ትጭንቕ ጀመረት። መሓዛ ራሄል ቲቲ ካሊእ ሓሳብ ንራሄል ኣማኸረታ። እቲ ሓሳብ ቲቲ ነዲኣ ክትዛረባ ኣዲኣ መፍትሒ ተሃለዋ ኢላ ሓሳባ ንራሄል ኣካፈለታ። ራሄል ብናይ መሓዛኣ ሓሳብ ተስማዕመዐት። ናብ ቲቲ ኣዲኣ ተታሒዘን ብምኻድ ኩሉ ነገር ኣብ ራሄል ዝፍጠር ዘሎ ግፍዒ
ندئا تيتي اختزاربا مس جمرت عدو تيتي زربا قوالا تيملأتا بخورا كاب راهيل فليتا كالأي معلتي نقوالا نخيت رخبا بمتنقع دما نراهيل كاب جزا سقوقتا أبز ساعات راهيل نقرات لعل عقما خوينو موا مخنياتو اتام مخرتا محازا أون تفلياتايا كم زنابلا كبد راهيل إن عبي بمخادو أبو راهيل كيتوار دنيلو سلز فرحة راهيل كاب جزا نخيت واتس تمرت نخيت خير جبرا جنا بعشلا هيوتا زت المثل لبقى نبينا أب جزا خطعصو فريد الله ناي راهيل نابرا ناي فرحن جنقاتن كونا إذا خمزيلو خلو نحواتا حبيعتهم زنبرت قداي أحواتا خفلتو خالو كم ستأنست زي فلت أحواتا بز أدمي عمت ناسا نسفلتو إذا قداي بشوفنو تلو أحواتا بتعمل تسألي أما اتنورا مبوعا مشترون قبرون نخيف اللتقلو حد أولا من إسهي كم ستجعوتلا نحواتن نخالقوت سواتن ناتزاربا نقوالو أبقى شاشا إذا قوال 16 عمت سخونت هتسان قولعا أبز أدميعا بنيبوعا قبري كاب حزن وزعي ولا حدا نقر زترفت اللو زي بالله أبقونا خوينو ناوشت أتأقم زرد ألا سب بزي مهلاو تسفى بمقراط زخون السب كحسبون كقمتون زي خقل عبيو السانة والسنة أرسق أتلت فتيما دحرزي قدام مع الترفات حاوى عوات بنايب بقو تأزاز زتبلاشو مقوقو إلكتريك نمعراي نابت غزا سلام يعدي بموال كان كوحكوح جمرا كوين قنا زخفتو سب سلسعانا نتبري بحيلي فنكيلو ناوشت إغازا آتوا بر فنكيلو زعاتوا عوات بزي تردقو من قدي هرمت لبو السخا بزي حسبو من قدي اتان اشتن حفتو راهيل هيوتا حليفا رخبا ازز رأي عوات بتعمي دنقزا أعويو قربا بتخصو عون أقمسعانا زقبرا جيرو مسأويا نايت خباب سب تأخا خبامو نا بوليس تدويلو بوليس ناي راهيل سكارين كنسد جيرو ناي راهيل موت بعلا عرسا قتلت كم زفتمت بناي مرمراو تسيئت تفلت إذا عشل كنا ترقم هيوت زي تفلت حتان نمنتاي عرسا قتلت فتيما زبل نتصراي بوليس كقبر جمرة بوليس أبستفلاليو نايك أربا زمد متصراي ككايد جمرة ناي كل ملسي حد عينتي ينيرو بزنبرات أنسي يزخون تمخنيات أيو زبل نيرو بوليس نمحازا تيتي متصراي كقبر الله جميرو محازا راهيل تيتي قنا بمحازا أموت لباس لستسابرة كتزاربي كعالتن بمقتصال بوليس أموتا راهيل كواحد قالو سلازي كعالة ناي مرمرا فقاد كابيت فرد بموتسا نتمنبر غزا كفتش جمرة عبتي ناي راهيل مدك أسخفلوشتي دما ناي بعلا نايو التاريخ تتصحفلو دفتر تراخبا اتمرمار بوليس اتدفتر جنسيلو عبزان ببالو ساعات نيبوعا مشتر تفلت أبو راهيل كابتا حكي عيملتن أبت راهيل تتصحفو زنبره دفتر كابزان ببو تلعلا نمحزا راهيل نتيتي بوليس الناس أوعا متصراي أكايدا ادخل لحق مستفلت أبو راهيل أبيت مأسرتي زترفة أدم زبانو مخحلف تفردو أدو راهيل زز سمعتو مئمان أبيا اتا أمو راهيل قنا حزوون نتفت أرنقر بمخحد هاي كم زي قبرن النابلتيا بزي محفار تكراخر ناي راهيل أحواتان كالقوت بيتسابن قريبهم كردقوا كسمعوا بزي مخقالهم بحزن بتعسان لبهم استسابرا كوان تخونا أبزق زقنا نايزاقويا زيت أقبت عشال قلعا هيوت حزينون بخيون كمال السخاء على أكالي نبران سلازي
ዝተኸበርኩም ተኸታተልቲ ማኪ ሚድያ ቻናል ህፃውንቲ ክረኽብዎ ዘለዎም ናይ ወለዲ ፍቕሪ ተኸላእና ሙሉእ ልብና ሂብና ብኣትኩሮ ክንዕብዮም ይግባእ። ዝኾነት ጓል ኣንስተይቲ ትዕበ ትንኣስ ብፆታዊ መጥቃዕቲ ህይወታ ክበላሾን ህይወታ ክትስእንን የብላን እናበልኩ ኣብዚ ክውድእ ነዚ ታሪክ ላይክ ሼር ብምግባር ካልኦት ሰባት ንኽመሃርሉ ንኽትገብሩ ብትሕትና ይሓትት።